التماس دعا برائے ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ الٰہی، جتنے حاضر ٻیٹھن، گناہ معاف فرما، جو مقروض ہن، قرض غیب اچوں ادا فرما، جو مسافر ہن، سفر بے خطر فرما۔ الٰہی، حاضرین اچ کوئی بیمار ہے تو مالک صحت کاملہ عاجلہ عطا فرما۔ جتنیاں جھولیاں سکدیاں ہن، مالک حیاتیاں آلے وارث عطا فرما۔ مومنہ مخصوصہ بیمار ہے، مالک صحت کاملہ عاجلہ عطا فرما۔ پہلی اور آخری دعا ہے حجت قائم وارث کعبہ بقیۃ اللہ الاعظم دے ظہور اچ تعجیل فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ٻہوں سوہݨا پتر ہا حسین دا اکبر۔ بھلا ہݨ ابتدائے مجلس ہے۔ جتنا سوہݨا ہا پیو اتنا اوکھا ٹورے۔ بزرگ ذاکر آہدے ہوندے ہن، جتنا پیو اوکھا ٹورے، امت اتنا اوکھا لہائے۔ بھلا ہݨ دھیاں علی دیاں کہیں دا محتاج نہ بݨا۔ جتنا پیو اوکھا ٹورے، امت اوکھا لہائے۔ پتر دی لاش تے آ ٻیٹھے، سڄے زانو تے سر رکھے غریب۔ جوان اکھ کھولی اے، فرمیندن، بابے۔ سید آہدے، پیو آیا ہئی ملݨ دے کیتے، اٹھی بابے نوں ڳل لا میݙا سوہݨا ٻچڑا۔ جی بابا۔ پیو آیا ہئی ملݨ دے کیتے، اٹھی بابے نوں ڳل لا میݙا سوہݨا ٻچڑا۔ فرمیندن، وقت نماز دا ہووݨ والی، ذرا پیو کوں بانگ سݨا میݙا ݙاڑھی لہندا۔ اکبر آہدے، بابا مینوں تکلیف کھا ڳئی ہے۔ پیو آہ برداشت نہیں کر سڳا، رنن تے رو کے آہدن، سݨیا ظالم برچھی ماری، ذرا پیو کوں زخم چما میݙا ݙاڑھی لہندا۔ اکبر آہدے، بابا میݙے ساہ اٻالے ہووݨ لڳ ڳئن، جتنا جلدی ہو سڳدئی مینوں خیمے لے ونڄ۔ ایہو جیہاں ویݨ کیتے جو اللہ دا عرش ہلݨ لڳ ڳیا ہے۔ غریب رو رو کے آہدے، کیویں تیکوں خیمے نیواں، مر ویسی